أزول نشوف يسون ونشوف يسون غير السري ذاكيني بالدماء عندها فغير كان كوني تخبرا باللي تربعتي المزينين دال القبايل الصوت غير وهران كتسوالي ما تتصور نسن اردفيري غير ذاكيني الصوت وهران الصوت السلامات ذاكين تملي تنسن رديلين أزكى بوس الجماعة غاف 4 مديث ذو النار نحمد الزبنة دي وهران عندها يرزا ويدا ويدوين يسكلفن ستايوان لا كومونيكاسيون لا جي اس كان يدوين هضر باش ينايغيد اميك لي كونديسيون يصوضن لو فواياج بيان سور يظولن اما وهران كان شي طوحون تيدا نسعدي وقبلايا غادا نسعدي كان انويذم يورارن دي كونفوكين ماس بوزيدين يوسف بوزيدين اكاد تواليم ذاكيني لا ليست 20 ميورارن بنبوط حديد مباركي كروم بن شريفان سوياد تيزيبالي شيخي مكيداش بن شعيران بونوان رايح وقاسين العرفي بن صياح حمرون فلاحين قدور شريف طوبال اكو بولحيا ذويكينين اذ ميورارن يكونفوكين ماس بوزيدين ومن بعد زكا بيان سور وتورارنا راكويث لون ويذ يتورارنا را لما يورون فورم دروثني راد يقدمنا ندا راد يقابلن ثربات المولودية وهران ذي وهران اكتدينا بوزيدين ذي وهران نايتيزي وزو او يكرو سي لا ميم شوز فوالا نظم على جي اس كا بيان سور هذا الدوغال افيك ان بون ريزولتا ان تري بون ريزولتا الرباح ان بون ريزولتا بوتيتر سي ان ماتش نول نظم نكوني هذا الدوغال افيك ان تري بون ريزولتا دونك بلا العضيل هذا ونيد سكينا تصور كيني يدفكا تايوان لا جي اس كا ومن بعد ونيد ساعدي لونجسترمون سونور يدفكا لا كومونيكاسيون لا جي اس كا يمي بظن اردينا دونك يميورارن لا جي اس كا فوالا توران أدن ستقسين مسكلارين ذا أميك إعدان تتلوفات قفريد أو تصوضين أرديهنا أسيد نسل أزول مسكلاري سالم ونهضر تايوان لا جي اس كان لا كومونيكاسيون لا جي اس كان أم كي تسيليض ما تدي دار وهران أميك كومون سا سباس. Ça va, la baisse dernier semaine, donc on a fait un voyage agréable, ça a duré un petit peu de 5 heures de temps, donc on est à Oran, on est arrivé, on est installé, donc tout le groupe est installé. Bon, bah, il y a une séance de décrassage bien sûr, ils sont en train d'ailleurs, les joueurs sont en train de faire une séance de décrassage, et puis c'est passe à la concentration. Après la séance de décrassage, passe à la concentration. Et pour le match de demain, il jouera à 16h au stade Zabana. Comme tout le monde le sait, c'est un match qui va être retransmis sur Canada Algérie. En direct. Donc voilà, tout le groupe se porte bien. Voilà, on a fait un agréable voyage. ومن بعد كتصبح بالك ترزو مال السطاد زبانة تولي من خطي. Certainement, on est sur le plan technique. Je ne sais pas ce qu'il va faire. Oui, je comprends, il n'y a pas de problème. المهم, vous êtes bien arrivé, il n'y a pas de problème. Oui, on est arrivé, on est installé, donc les joueurs sont mis dans de bonnes conditions. Tout le groupe est motivé. Une séance de décrassage, donc ils vont entrer à l'hôtel, donc au Badlan. C'est la concentration, c'est la récupération pour le match de demain. Donc ça y est. Absolument. Est-ce qu'on peut savoir un dang de l'hôtel Yerorteram Dina? Le Mouahidine. Voilà, c'est l'hôtel. C'est un complexe public l'hôtel, c'est une SSPA, hôtel El Mouahidine. Absolument. Voilà, El Mouahidine, voilà. Eh ben, on vous souhaite un bon séjour. Inch'Allah, daoumi victoire ou dougalem. Merci bien. Inch'Allah, nous rendre la victoire. Inch'Allah, salam. Aya, bqala khair, salama.
فوالا سلمتي ما السلم كلارين دونك نظم عاد دوغال اداوين فيكتوار ودوغالن خطر نوح واجسن ذاكيني ديرنيا نوح واجسن ادربحن ذاكيني فوالا دواكي كان يبغي غادا ونتي داوي هكا سلع جلان سيت اون انفورماسيون كوم اون اوتر دوغالت غاف تسعه ذا ساون غاف تسعه انا منايا ادناوي ذا شويلان ذا ماينوس دوغال هكا ديرنيا الله ريفي كيني دواين يتسيلين النظام تنمير ون ارتفات